الله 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 ما لنا مولى سوى الله كلما ناديت يوما قال يا عبدي أنا الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت وهو على كل شيء قدير. ونشهد أن محمدا عبده ورسوله وصفيه من خلقه، أدى الأمانة وبلغ الرسالة ونصح الأمة وكشف الأمة ومحى الظلمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين، ونحن على ذلك من الشاهدين. فصل اللهم وسلم وبارك على هذا النبي الكريم وعلى آله الطيبين وعلى صحابته الغر الميامين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. قال رسول الله صلى الله عليه وسلم: من صلى علي صلاة واحدة صلى الله عليه بها 10. صل اللهم وسلم وبارك عليه. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. يا ربي لك الحمد حتى ترضى ولك الحمد إذا رضيت. يا رب نعوذ بمعافاتك من عقوبتك وبرضاك من سخطك وبك منك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. أما بعد أيها المسلمات أيها المسلمون، كما وعدناكم نستمر في مقاربة وتناول موضوعنا حول أدب الاختلاف في دين الله سبحانه وتعالى. كنا قد ذكرنا آيات من أواخر سورة هود: ولو شاء ربك لجعل الناس أمة واحدة ولا يزالون مختلفين إلا من رحم ربك ولذلك خلقهم. فالاختلاف كما ذكرنا وأسلفنا سنة من سنن الله سبحانه وتعالى، قانون إلهي لا يمكن تغييره، إنما ينبغي التعامل معه وتسييره بالشكل الذي يرضي الله سبحانه وتعالى، بالشكل الذي يجعلنا داخل الأمة نتكامل ويكون الاختلاف ثراء وسعة ورحمة كما كان في الرعيل والسلف الأول رضي الله عنهم. والاختلاف بيننا وبين غيرنا من الأمم يكون وسيلة لحب الاستطلاع والاكتشاف الآخر ولمحاولة التعرف عليه والقيام بدور الشهادة لله سبحانه وتعالى لتكونوا
شهداء لله، فالشهادة على الناس لله سبحانه وتعالى من فرائض هذا الدين. ذكرنا آيات وذكرنا أحاديث، ووعدنا أن نذكر أيضا ببعض آداب السلف بداية من الصحابة رضي الله عنهم في قضية الاختلاف. أمنا عائشة رضي الله عنها هذه العالمة الجليلة، لأنها قبل أن تكون زوجة النبي عليه الصلاة والسلام فهي عالمة أديبة شاعرة عارفة بالطب. يروي الحاكم في مستدركه، الحاكم هذا من الحفاظ ألف كتابا استدرك فيه على البخاري ومسلم، بحث في سنن النبي عليه الصلاة والسلام، ووجد بأن البخاري ومسلم هذان العالمان الجليلان لم يكن عندهما كفاية من الوقت لجمع كل الأحاديث، فصار يجمع أحاديث أخرى وفق شروط البخاري ومسلم. يقول لذلك سمي الاستدراك، استدرك عليه، يعني هو يقول لو كان أحدهما أو كلاهما حيين لأخذ هذا الحديث ولا صححاه، ولذلك كان يقول صحيح على شرط البخاري، وتارة يقول هذا حديث صحيح على شرط البخاري ومسلم، يعني لو كان مسلم والبخاري حيين لا قبل هذا الحديث صحيحا. ففي مستدرك الحاكم يروي عن عروة بن الزبير بن العوام الذي هو ابن أخت عائشة، يعني يحكي عن خالته عائشة رضي الله عنها، فهو أقرب وأعلم الناس بها. يقول سئلت عائشة: قد علمنا أنك أخذت السنن من رسول الله عليه الصلاة والسلام والشعر والأدب من العرب، فأين أخذت الطب؟ فمن أين أخذت الطب؟ فكانت طبيبة ماهرة رضي الله تعالى عنها، فقالت: كان رسول الله صلى الله عليه وسلم رجلا مسقاما، يعني كثير المرض، وكانت أطباء العرب تأتيه لعيادتي فكنت أتعلم منهم. كانت عائشة تحضر وتسألهم هؤلاء الأطباء فتتعلم منهم الشيء الكثير، حتى صارت من أعلم وأخبر العالمات والخبيرات بعلم الطب، فرضي الله عنها. وكانت عندها قدرة على الانتقاد غريبة جدا، تصلها أحاديث تستدرك على الصحابة بأدب. سمعت أن عبد الله بن عمرو بن العاص روى حديثا يأمر فيه النساء عند الغسل أن تحل ضفائرهن، وجدت وهي مرأة وهي متعودة أن تعاشر زوجها عليه الصلاة والسلام وتغتسل رضي الله تعالى عنها، فقالت: هلا أمرهن بحلق شعورهن؟ فيعني ما هذا التشدد يا عبد الله بن عمرو بن العاص؟ كيف تأمر المرأة بأن تحل الضفيرة؟ أنت تعاقب وتشدد عليها أمر دينها. فهي ترد الرواية بما تعلمته من أول شخصية إسلامية هو سيدنا محمد عليه الصلاة والسلام. وسمعت صحابيا آخر يروي حديث من شؤم الرجل الفرس والبيت والمرأة، فاستغربت كيف تكون المرأة من الشؤم، فقالت: فلان فاتته بداية الحديث، لحق ببعض الحديث وفاتته بداية الحديث. قال رسول الله صلى الله عليه وسلم، هي تستدرك على الصحابة رضي الله عنهم في أكثر من 53 حديثا تجدون بالنسبة للمعربين. الفرنسية لا أظن أنها ترجمت، للسيوطي ولزركشي رحمه الله، كل منهما كتب كتابا فيما استدركته عائشة رضي الله تعالى عنها على الصحابة رضي الله عنهم.
قالت فلان من الصحابة لحق بآخر الحديث وفاته أوله، قال رسول الله صلى الله عليه وسلم: قاتل الله اليهود يقولون الشؤم في ثلاث: المرأة والفرس والبيت الدار. فالبداية مقدمة مهمة جدا. النبي صلى الله عليه وسلم جاء يصحح تحريفات من كان قبلنا من أهل الكتاب. فكيف يعقل أن يجي صحابي ويأخذ هذا الحديث يقول من شؤم، وكأنه يكرر خطيئة بعض اليهود الذين نسبوا إلى دينهم ما ليس منه. في أكثر من 50 حديث بالنسبة لي بشوف في انترنت الإصابة أو الإبانة فيما استدركته عائشة على الصحابة، السيوطي أو الزركشي، هما كتابان مختلفان، فتجدون أحاديث كثيرة، وخاصة تتعلمون منها الأدب، أدب عائشة في الرد، الجرأة في الرد، في التقويم، في التصويب، الرواية عن رسول الله عليه الصلاة والسلام، والجرأة ليس لأنها امرأة تمتنع عن تصحيح ما تجده خطأ، بل في بعض الأحيان تصحح لبعض الصحابة مسائل في العقيدة كذبة، لأنه في العقيدة مسألة خطيرة، فلم تقل أخطأ أو فاته شيء، قالت كذبة من زعم أن رسول الله صلى الله عليه وسلم رأى ربه ليلة المعراج، مع أن البخاري يروي أن النبي صلى الله عليه وسلم رأى ربه استنادا للآية، ثم رآه نزلة أخرى تقول الذي رأى النبي صلى الله عليه وسلم هو جبريل، رآه المرة الأولى عند بداية الوحي، وفي المرة الثانية رآه عند سدرة المنتهى ليلة عرج به عليه الصلاة والسلام. فكان الصحابة يختلفون، وحتى في مسائل، هذه مسألة عقدية ولا لا؟ مسألة في العقيدة، لكن لم يكن يكفر بعضهم بعضا، ولم يكن يفسق بعضهم بعضا، ربما يحتدم النقاش، لأنه التحري في مسائل الدين مسألة جادة، ما هيش عبث، الإنسان يكون حريص على المعلومة الصحيحة، لكن كان الاختلاف لا يفسد للود قضية. واستمر الخلاف والاختلاف أيها الإخوة مباركا رحمة بين الأمة حتى عهد الإمام مالك رضي الله عنه، لما جاءه الخليفة جعفر المنصور، الخليفة الثاني للدولة العباسية. الخليفة الأول أبو العباس السفاح ولم يحكم طويلا، ثم جاء بعده أبو جعفر المنصور، هو الذي أرسى ووطد قواعد الدولة العباسية. فلما رجع من بغداد، وكانت بغداد مركز الخلافة، لما جاء من بغداد ليحج، كان كل عام يحج إلى بيت الله، وفي كل عام يحج إلى بيت الله كان يزور مالك رضي الله عنه، الإمام مالك إمام دار الهجرة، كان يسكن بالمدينة، كان يزوره تبركا به ويسأله عن قضايا الأمة وعن قضايا تسيير الدولة. ففي مرة من المرات امتلأ قلبه باحترام الإمام مالك والإيمان بعلمه وبعلم أهل المدينة، فقرر أن يأمر مالك رضي الله عنه أن يؤلف كتابا يسهله للناس، يوطئه، لذلك سمي الموطأ، حتى يكون سهلا ميسورا في متناول عامة الناس وخاصتهم. تفضل أخي. فجاء أبو جعفر المنصور يطلب منه تأليف كتاب. يا إمام، هذا أبو جعفر يخاطب الإمام مالك، لم يبقى في الدنيا عالم إلا أنا وأنت، وثاني عالم أبو جعفر، وهذه حقيقة ليست فخرا، إنما أبو جعفر المنصور كان من العلماء ككل الخلفاء ساعتئذ، ما كانش الخلافة تعطى للبهائم، حشاكم لأهل العقول الناقصة. فقال له لم يبقى في الدنيا عالم إلا أنا وأنت،
أما أنا فقد اشتغلت بالسياسة. كما يروى أن أحد الخلفاء لما وسدت إليه الخلافة كان يقرأ المصحف، فغلق المصحف وقبله وقال له: هذا آخر عهدي بك، يعني راح أكون مشغولا عنك وبتفسيرك وبعلمك، وحاطه في رفه. فقال له: أما أنا فقد اشتغلت بالسياسة فلم يبق إلا أنت، فألف للناس كتابا تجتنب فيه، يعني للشرح دفتر شروط، يعني هذا يبين بأنه كان عالما، ما هوش أي واحد. تجتنب فيه هذا الكتاب الذي تؤلفه للناس يسيرا سهلا، تجتنب فيه رخص ابن عباس، أمور سهلة كثيرا تتبع الرخص، وشدائد بن عمر، عبد الله بن عمر اللي عبد الله بن عباس، راح يذكر عبادلة ثلاث تجتنب فيه رخص عبد الله بن عباس وشدائد عبد الله بن عمر وغرائب، وفي رواية شواذ كيف وغرائب عبد الله بن مسعود. ثم ننسخ منه نسخا ونرسل لكل مصر من كونتري، ونرسل لكل مصر نسخة نأمر الوالي والقاضي بالالتزام بهذا الكتاب، ثم نعلق هذا الكتاب على ستار الكعبة ليطوف به الناس، ووالله لنحملنهم عليه حملا ولنجلدن ظهورهم جلدا. فأراد أن يفرض على الناس الموطأ فيه سنن النبي عليه الصلاة والسلام وعمل الصحابة وكل ذلك، والإمام مالك ينصت يسمع لطلب الخليفة تأدبا. فلما انتهى الخليفة من الكلام رد مالك، رد العلماء الذين أشربت قلوبهم فلسفة التشريع، أغراض ومقاصد التشريع والتيسير على أمة النبي عليه الصلاة والسلام: يا أمير المؤمنين، إن صحابة رسول الله صلى الله عليه وسلم قد تفرقوا في الأمصار، وكان لكل مصر علمهم، وقد نشأوا على ذلك كابرا عن كابر حتى وقتنا هذا، فلو رمنا أخذهم على مذهب واحد لأعنتهم ذلك، لكان ذلك شديدا عليهم. ولكن إذا أردت أن أؤلفه لابنك محمد الذي صار المهدي وصار خليفة، فلم يسع أبو جعفر المنصور إلا أن يسري إلى الإمام مالك وأن يتخلى عن رأيه في فرض الكتاب. هذا كتاب سنن وكتاب عمل الصحابة، ومالك رضي الله عنه كان يتعبد الله به، كان بإمكانه أن يقول: هذا ما أقتنع به فلما لا أفرضه على الأمة حكما وقضاء والتزاما وتفسيرا غير. لكن الإمام مالك رضي الله عنه كان يفهم فلسفة التشريع، أغراض ومقاصد التشريع، وخاصة مقصد التيسير على الناس والتوسيع عليهم في أمور دينهم، فلم يرد أن يحملهم على مذهب واحد. حتى الإمام الشافعي، ونختم بهذا أيها الإخوة، الإمام الشافعي رضي الله تعالى عنه ككل الأئمة كان في اجتهاده في إنتاجه للحلول للمشاكل التي يجدها الناس، كان يتأقلم مع الوضع. ولذلك نجد في مذهب الشافعي، مذهب الشافعي في القديم عندما كان في العراق، ومذهبه في الجديد عندما انتقل إلى مصر، لأن الظروف في العراق كانت مختلفة عن الظروف في مصر. والفتوى أيها الإخوة كما يقول علماؤنا تقدر بيئة ومكانا وزمانا وشخصا، تؤخذ فيها كل هذه الاعتبارات قبل أن يفتي فيها العالم. فقد ينظر، وأختم بهذا أيها الإخوة، قد يكون للعالم رأي
فينظر في عين المستفتي السائل شيئا من الشر فيغير رأيه. وهذا ليس لعبا بدين الله سبحانه وتعالى، إنما هو فهم أصيل لدين الله تعالى. الصحابي رضي الله عنه عبد الله بن عباس كان معروف عنه في البداية أنه يتشدد في مسألة قاتل النفس عمدا بدون سبب، فكان يقول فيه لا بالعكس، كان مذهبه أن الإنسان الذي يقتل عمدا ثم يتوب إلى الله سبحانه وتعالى فلا حرج ولا تثريب، يتوب إلى الله يكفر ويكون إن شاء الله من المغفور لهم، يقام عليه الحد في الدنيا القصاص وغيرها، لكن عند الله إذا تاب توبة نصوحة يكون من المقبولين إن شاء الله سبحانه وتعالى. المسألة هذه خلافية، يعني درت مشكلة في الرعيل الأول. فبينما كان جالسا مع الصحابة مع مجموعة من المسلمين جاءه رجل تتطاير شرايا الشر من وجهه ومن عينه، يسأله يا إمام يا ابن عباس هل لقاتل النفس توبة؟ ويعرف رأيه، فكان ينتظر أن يقول نعم له توبة، يمكن أن يقتل فيتوب الله عليه. لكن ابن عباس رأى في عينه أنه أراد أنكيتوس، أراد رخصة ليذهب فيقتل خصما له ثم يتوب إلى الله سبحانه وتعالى. فرفض ابن عباس وقال له لا توبة له عند الله سبحانه وتعالى. وأخذ منها علماؤنا هذه القاعدة الجليلة: الفتوى قبل الابتلاء بالفعل غير الفتوى بعد الابتلاء بالفعل. قبل أن تبتلى بالمصيبة بالجريمة بالقتل فقد يقال لك القتل لا يغفر حتى تتربى، حتى تكف يدك عن دماء المسلمين. لكن لما تأتي كثير النفس بعد ارتكاب الجريمة فلن نقنطك من رحمة الله ولن نيئسك من رحمة الله، فتكون الفتوى بعد الابتلاء بالجريمة بالفعل غيرها الفتوى قبل الابتلاء بالفعل. هذا دأب وسنة الصحابة والسلف رضي الله تعالى عنهم في قضية الاختلاف، كانوا يختلفون فيتكاملون ويتراحمون. نسأل الله سبحانه وتعالى لنا ولكم العلم النافع، إنه تعالى سميع مجيب وبالإجابة جدير. الحمد لله وكفى وصلى الله وسلم وبارك على سيدنا محمد المصطفى. Est-ce qu'on peut se serrer un peu, juste pour laisser nos frères prier avec nous? Comme je vois que le couloir est plein à craquer, si on peut se serrer. Jazakumullahu khairan. Donc aujourd'hui, comme on avait promis, on enchaîne, Inch'Allah, sur l'éthique de la divergence. On a essayé de légitimer ça, d'asseoir ça sur la légitimité coranique. On a cité des hadiths du prophète Mohammed lorsqu'il a envoyé ce groupe vers Bani Qurayza et comment ils ont divergé en matière de plage horaire de la prière, en interprétant chacun la consigne du prophète en conscience comme il a pu, et il a offert à Allah subhanahu wa ta'ala l'adoration, le culte en fonction de ce qu'il a compris, de ce qu'il a interprété. On a vu qu'à leur retour, le prophète a validé les deux avis contraires, les deux avis contradictoires. Et parmi les compagnons du prophète, ils ont bien assimilé cette leçon de la divergence, la nécessité d'être différent, mais de tourner cette divergence, cette différence au mieux et en faire une faveur et pas
un prétexte de bagarre, de conflit et de ségrégation entre les musulmans. Le fiqh est ainsi basé sur la divergence, sur la différence, à condition que le choix adopté, choisi, soit bien argumenté. Après chacun, ses arguments, et Inch'Allah, tout le monde est agréé par Allah subhanahu wa ta'ala. Aïcha radiallahu ta'ala anha, je disais tout à l'heure, qu'elle ne cessait de critiquer, de corriger, d'apporter des rectificatifs à des manières de rapporter la sunna du prophète alayhi salatu wassalam. Et dans tous les chapitres du fiqh, je disais que les deux imams, As-Suyuti et Az-Zarkashi, ils ont écrit chacun un recueil de hadiths qui a réuni toutes les fois où Aïcha a rectifié un hadith, a corrigé une version rapportée par un compagnon, quelle que soit la valeur de ce compagnon. Aïcha elle-même, elle était érudite, elle était polyvalente, elle maîtrisait parfaitement la poésie et toute la littérature arabe. Et lorsqu'on dit poésie et littérature arabe, on dit histoire des Arabes aussi. La mémoire des Arabes, elle est enfouie, elle est consignée dans leur poésie. On prend les 10 mu'allaqat, les 10 grands chefs-d'œuvre poétiques qui, avant l'islam, étaient collés au rideau de la Kaaba. Ces 10 chefs-d'œuvre accrochés, mu'allaqat, donc accrochés au rideau du cube de la Mecque, contenaient toute l'intelligence des Arabes avant l'islam, tout ce qu'ils avaient pu produire dans tous les domaines. Et Aïcha radhiyallahu anha était dépositaire de tout ce savoir. Donc elle connaissait d'une manière très, très profonde la mémoire de son peuple. Elle connaissait aussi As-Sunan, justement, c'est Al-Hakim, ce grand rapporteur des hadiths, le hadith du prophète sallallahu alayhi wa sallam. Dans son Mustadrak, An Urwa, le neveu de Aïcha, qui nous rapporte que les compagnons ont posé cette question à Aïcha. On a compris la maîtrise entière de la poésie arabe. On a compris aussi que les sunan, tu les as apprises de la bouche du prophète et de la pratique du prophète, alayhi salatu wassalam. Mais comment as-tu pu procéder, comment as-tu pu faire pour être aussi professionnel en médecine? C'est une discipline qui était à 1000 lieues loin de Aïcha, normalement, théoriquement. Mais Aïcha, de leur répondre, le prophète, alayhi salatu wassalam, tombait très souvent malade. Il avait très souvent des petits bobos, des migraines et autres. Et les grands médecins de l'Arabie venaient lui rendre visite pour lui apporter des solutions à ces maladies. Et moi, j'assistais à ces rencontres, à ces consultations, et j'apprenais tout ce qui se disait en ma présence. Donc elle expliquait comment avait-elle fait pour emmagasiner, pour assimiler cette science extraordinaire qui est la médecine. Et donc, l'on ne s'étonne pas que Aïcha radhiyallahu anha se place à cette hauteur et apporte des rectificatifs, des correctifs aux versions rapportées par les uns et les autres. Elle était la bien-aimée du prophète, alayhi salatu wassalam, son acolyte, elle connaît parfaitement son agenda, son réseau, sa manière d'interpréter les textes, alayhi salatu wassalam, de les mettre en pratique. Et donc, elle se permettait ce positionnement de superviseur, si vous voulez,
superviseuse, voilà, et d'apporter ces correctifs quand les besoins se font sentir. Une fois, un compagnon rapportait un hadith que Aïcha trouvait sexiste et misogyne et qui rabaisse la femme. Parmi les mauvais augures, les mauvais présages, entre guillemets, disait ce hadith, la femme, le cheval et la maison. Et Aïcha s'étonnait. Le prophète n'a pas dit ça, au contraire. Donc le monsieur, c'est elle qui rectifie, le monsieur qui a rapporté le hadith, elle le cite par son nom, il a entendu une partie du hadith, mais la première partie du hadith lui a échappé. Il n'a pas assisté, il a juste assisté à la deuxième partie du hadith. Or, le début du hadith d'Aïcha radhiyallahu anha stipulait que Qatalallahu al-Yahud, puisse Allah mettre à mort cette partie des Juifs qui ont altéré et falsifié leur livre, une partie. Il disait, donc c'est cette partie de Juifs qui ont trahi leur livre, il disait, et il cite les trois choses, parmi les mauvais présages, les mauvais augures, la femme, la maison et le cheval. Donc on voit que même un compagnon qui a vécu avec le prophète, il était susceptible de commettre des erreurs. Il n'a pas menti. Sauf que il a assisté à une partie d'un hadith et la première partie lui a échappé, ce qui a fait fausser l'entièreté du hadith du prophète Mohammed. Parfois, elle corrige même des notions qui sont en rapport avec l'aqida. Et là, elle choisit des mots assez durs. Lorsqu'on a rapporté que le prophète, la nuit de l'ascension jusqu'au 7e ciel, jusqu'au firmament céleste, il aurait vu Allah, subhanahu wa ta'ala, elle se révolte et elle se mit en colère contre cette version. Il a menti. Elle a menti, cette personne qui a prétendu que le prophète aurait vu Allah, subhanahu wa ta'ala. Et elle explique. Le prophète en fait, il a vu une deuxième fois, comme ça a été stipulé dans Surat Al-Najm, il a vu la première fois au début de son apostolat, de sa révélation, il a vu dans sa vraie réalité Jibril, ce qui lui a fait peur, alayhi salatu wassalam. Et une deuxième fois, dans sa vraie nature, Jibril, l'archange Gabriel, il l'a vu une deuxième fois, cette nuit où Allah a réalisé pour lui cette ascension céleste. Et donc, la personne qui a été vue, c'est Jibril, dans la version de Aïcha, dans le correctif de Aïcha, et pas Allah subhanahu wa ta'ala. De toute façon, pour les curieux parmi vous, vous pouvez trouver plus de 50 hadiths, 50 correctifs, à peu près 53, Zarkashi, et sur il en a rajouté 4, à peu près 57 occurrences où Aïcha a corrigé, a apporté des rectificatifs, des correctifs aux compagnons du prophète. C'est pour dire de l'une que la faute est humaine, même un compagnon peut se tromper, et en cas de divergence, on a vu cette bonhomie, cette clémence, cette miséricorde, cette amitié entre les compagnons et les compagnonnes du prophète, alayhi salatu wassalam. Et je termine sur l'imam Malik, ce grand imam de Médine, lorsqu'il a eu la doléance du deuxième calife abbasside, parce que après le prophète sallam, il y a eu le khilaf al-Rashida, donc les califes bien guidés pendant 30 ans. Après, pendant 150 ans, il y a eu la dynastie Omeyyade. Et après, pendant presque 6 siècles, il y a eu la dynastie abbasside. Et le premier vrai fondateur, parce qu'il y a eu un premier fondateur, mais
pas trop important, Abu al-Abbas al-Saffah. Le vrai fondateur de cette dynastie abbasside, c'est Abu Ja'far al-Mansur, le deuxième calife de cette dynastie, qui était établi à Bagdad, et chaque année il venait à la Mecque et Médine, les lieux sacrés de l'islam, les lieux saints, pour accomplir son pèlerinage. Et à chaque fois, il rendait visite à l'imam Malik, une visite de courtoisie, mais de science aussi, pour poser ces questions, soumettre les problématiques de l'État à l'érudition de l'imam Malik, radiyallahu ta'ala anhu. Et après plusieurs années de contacts et de rencontres, il a nourri, Abu Ja'far al-Mansur, ce grand calife, la conviction qu'il n'y a de vrai savoir que celui de l'imam Malik. C'est un savoir qui s'enracine à Médine. Médine, c'est le lieu de la chute des pieds du prophète, des compagnons. C'est l'endroit qui a vu se révéler le plus gros du Coran, le plus gros de la révélation. Et donc, c'est le meilleur lieu qui a conservé la pureté, la sainteté de la sunna, de la tradition du prophète, alayhi salatu wassalam, de la pratique musulmane. Et donc, Abu Ja'far, pendant ce voyage, il voulait demander à Malik de rédiger, de commettre un recueil qui réunira toute la tradition du prophète sallam, et tous les choix théologiques et juridiques des compagnons et des compagnons du prophète Mohammed sallam, pour les imposer comme un code, un édit califal, les imposer à l'ensemble de l'empire du royaume musulman. C'était sa conviction. Mais comme c'était un alim, un grand savant, Abu Ja'far al-Mansur, il a commencé l'entretien comme ça. Ô imam, il ne reste ici-bas sur cette terre de savants, sinon toi et moi. Moi, j'ai vaqué à l'exercice de la politique, donc je n'ai plus le temps de m'occuper de ces aspects scientifiques. Donc il ne reste que toi. Je te demande, ô imam, de collectionner, de réunir l'ensemble de la tradition prophétique, des pratiques des compagnons, de leur choix, comme je disais tout à l'heure, théologique et juridique, et lui donne un cahier des charges, des balises, des bornes à ne pas dépasser. Essaye d'éviter dans ton recueil le laxisme, l'indifférence, si vous voulez, parfois adoptée par Ibn Abbas, une souplesse exagérée, on va dire, les rigorismes de Ibn Omar, Abdullah ibn Omar, et les anecdotes. Et Dieu sait, jusqu'à aujourd'hui, on assiste dans des mosquées et on n'entend que les anecdotes d'un islam impraticable, juste pour étonner, pour émerveiller, pour laisser les cœurs des gens suspendus à ces khurafas, à ces récits qui font dormir debout. Voilà. Donc, et depuis tous les temps, ça a existé, cet aspect anecdotique dans l'approche des textes de l'islam. Donc, il lui dit, ces trois travers, évite-les. Une fois avoir fait ça, moi, je collerai ce livre sur le rideau de la Kaaba. J'en fais des exemplaires, autant d'exemplaires qu'il y a de préfecture et de sous-préfecture, et j'imposerai l'application de ce livre au préfet, donc à l'administration, et aux juges, aux tribunaux, de manière à ne pas s'éloigner d'un iota de ce livre. Et par Allah, s'ils osent adopter à notre avis, je les soumettrai à la flagellation, je les punirai physiquement. Mais l'imam Malik, en fin connaisseur de la sunna du prophète Mohammed a remercié le calife pour cette confiance et cet honneur qu'il lui avait fait, mais il a décliné poliment cette doléance en justifiant, c'est la justification qui est importante, et on termine, Inch'Allah, dans quelques secondes. Il lui dit, ô
calife, les compagnons du prophète, depuis sa mort, se sont dispersés dans ces contrées, dans ces régions lointaines de l'Arabie et au-delà de l'Arabie. Et chaque site, chaque contrée, chaque ville a eu droit à une version, à une variante de la tradition du prophète. Et depuis des décennies, elle a appliqué cette manière de voir, cette sunna, cette variante de la sunna. C'est pour dire que la sunna, elle peut être déclinée sous plusieurs façons. Et si on contraint les gens, on leur impose des manières d'offrir leur culte à Allah subhanahu wa ta'ala, on risque de les indisposer, on risque de les mettre dans le trouble théologique et juridique. Voilà. Donc il a décliné l'offre, il a justifié et il a proposé une alternative. Mais si tu veux, si tu en es convaincu et si tu veux que j'initie tes enfants, comme ta famille califale, je le fais volontiers à ton enfant héritier, Mohammed, qui prendra par la suite le nom califal de Al-Mahdi. Voilà, l'éthique de la divergence à l'intérieur des écoles de l'islam et l'immense richesse qu'il y a pour mettre justement la Ummah dans la souplesse, Inch'Allah, dans la pratique de sa religion, loin de la gêne, comme dit Allah subhanahu wa ta'ala. Il n'a point mis de gêne pour vous en matière de religion. وَمَا جَعَلَ عَلَيْكُمْ فِي الدِّينِ مِنْ حَرَجٍ قُلْ قَوْلِي هَذَا وَاسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ فَاسْتَغْفِرُوهُ تجدوه غفورا رحيما ويا فوز المستغفرين. اللهم إنا نسألك علوما نافعة وقلوبا خاشعة وعيونا دامعة وأدعية مسموعة. نعوذ بك اللهم من أن نضل أو نضل أو نزل أو نزل أو نظلم أو نظلم أو نعتدي أو يعتدى علينا. نعوذ بك اللهم من العجز ومن الكسل ومن الجبن ومن البخل ومن غلبة الدين وقهر الرجال. نعوذ بك اللهم من الجهل ومن الوهم ومن الفند ومن الخرف ومن أن نرد إلى أرذل العمر. نسألك اللهم موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. نسألك اللهم في هذا اليوم الكريم المبارك العظيم يوم الجمعة أن لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا مريضا إلا شفيته ولا ميتا إلا رحمته ولا مدينا إلا سددت عنه دينه ولا سجينا مظلوما إلا أطلقت سراحه ولا طاغية مستكبرا جبارا إلا رددته إلى دينك ردا كريما جميلا وإلا أخذته أخذ عزيز مقتدر. ولا حاجة هي لك رضا ولنا فيها صلاح وفلاح ونجاح في الدنيا والآخرة إلا قضيتها ورضيتها ويسرتها برحمتك يا أرحم الراحمين. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا اللهم للمتقين إماما. ربنا حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا اللهم من الراشدين فضلا منك اللهم ونعما. اللهم إنا عبادك أبناء وعبادك أبناء إمائك نواصينا بيدك ماض فينا حكمك عدل فينا قضاؤك. نسألك اللهم بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل اللهم القرآن الكريم العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وبصائرنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا برحمتك يا أرحم الراحمين. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه يزدكم
واستغفروه يغفر لكم ويا فوز المستغفرين وأقيموا الصلاة